وري وري. اسين سرهاڻ جا گيسو صبابن جي سنواريون ٿا. واھ. ڪندا شبنم جي قطرن کي نگاهن سان سلام آهيون. نه ڪنڊن کي ٿا کيڪاريون نه ٿوهر سان رکون ياري. مگر رابيل جا نوڪر. سائينداد ڦلپوٽو صاحب مهربانيون قرب حفيظ باغي توهان به اچو يار اچو اچو. هي ذوالفقار جي سالگرهه آهي. جي ها ذوالفقار بڙدي جي سالگرهه سيليبريٽ ڪيون پيا اسان پهاڙن ۾. گل اهڙي طرح پيا هوا ۾ اڏن. ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري. گل اهڙي طرح پيا هوا ۾ لڏن. ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري. سميجو صاحب مهربانيون مهربانيون عمرڪوٽ ۾ توهان سيليبريٽ ڪيو ٿا مهرباني توهان جي مهرباني ياد ٿا ڪيو. ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري. گل اهڙي طرح پيا هوا ۾ لڏن. ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري. اتي رکجو پريان ڊوائيس کي اتي رکجو پر وارن جون چڳون جيئن يار ڇڏيون رخسار تي ڄڻ پيا نانگ لڙي. واه. وارن جون چڳون جيئن يار ڇڏيون رخسار تي ڄڻ پيا نانگ لڙي. ڳلڙن کي چمڻ لئي پيا تڙپن. ڳلڙن کي چمڻ لئي پيا تڙپن. السلام عليڪم. ها راجا ڀائي خوش آهيو طبيعت ٺيڪ آ؟ قرب قرب قرب. Thank you thank you Raja Rohri ۾ ملاقات پنهنجي اڪثر ٿيندي آ. لک لک احسان لک احسان لک احسان. Thank you thank you راجا ڀائي thank you thank you thank you. هي استاد ها استاد غفور سان ڳالهايو. تصوير لڳي هٿ منهنجي وئي محبوب جي. سائين سانگهڙ کان مهرباني توهان جي ربناز صاحب مهرباني درس صاحب. لک احسان دادا لک احسان مهرباني مهرباني سر مهرباني مهرباني. ذوالفقار ڀائي جنم ڏينهن جون مبارڪون. محبوب جي گهر جي. ڪال کڻو نه گاڏي ۾ پيو منهنجو فون چارج چاٻي به گاڏي ۾ لاڪ ڪري آيو آهيان کليل آ وري. مان کولي آيو. ها پيو ڪري ڪو نه. واه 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 واه. ڳالهيون ته الائي ڪهڙيون اٿن. خبر ئي ناهي ڳالهين جي. پيو ڪري خبر خبر ئي ناهي ڳالهيون ڪهڙيون ٿا ڪن. واه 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 واه. پيا هوا واه واه. ها پيو ڪري. راشد علي مهرباني مهرباني سعودي عرب کان توهان ڏسو ٿا راشد علي بوزدار صاحب مهربانيون الله پاڪ توهان کي خوش رکندو بوزدار صاحب. فاروق مري صاحب مهربانيون. پنجاب گهرائي بحث پيا ڪن پنجاب گهرائي بحث پيا ڪن. جنگي خان لهڙي قمبر کان توهان ڏسو پيا مهربانيون قرب ڀاء. اشفاق شمس پيار صاحب توهان جي مهرباني توهان ڏسو پيا پروگرام بس هيڏي ٺهي ويو ابن شاهه بادشاهه تي. پيا. انيس مڱريو مهربانيون واهه. ها پيو ڪري ڪون پيو ڪري. واھ فاروق مري صاحب هي فنڪار آهي پنهل مارواڙي ۽ توهان سانگهڙ کان ڏسون پيا ڏسو پيا مهرباني انيس مڱريا توهان جي مهرباني نديم افسر صاحب اها به توهان جي مهرباني استاد سائين هاڻي هي معنيٰ شاموڪا پاڇا. واه واه واه.